Aïe, aïe, aïe. جلال سالو كشي مزيرو يوسف فازول فلاك امي يزول فلاك امك تلي صافا يوسف ازول فلاك وانت ازول فلاوان اقرا يذوان هوني توجولا شكون مازال ندر نكمل بريد فوالا الوغ سي العضيله ديالي مقطش يذوان هاد نسادي وتزليت او ميم طاو دينيغ لي سوجي فاش هاد الهضره ساكي دافونس زادو كنا عجبت رواحك وريها هيا فاكتشيني فاتوت شويه ما كيستفاز لي قاش هيا مقران مداحي ذا مداح خير يتفاس سؤال هذا بدا هذيك الشمن اني غنص قبيلات الزانو قرتي الحاشات ونصفضنا يا قي غير زانو قرتي الويكي alors bon je calcule pas cette merde je passe aux choses les plus sérieuses les plus importantes pour nous. Alors les sujets d'aujourd'hui, je vais être direct, je vais répondre à certains crétins, je vais parler aussi d'un problème en ce moment sur les réseaux sociaux et prendre l'ampleur. Pourquoi les comités de village, ils ont accepté le projet je suis sur le terrain, mais d'après ce que j'ai entendu, c'est que c'est un projet officiel. Pourquoi les comités de village de la Kabylie, ils acceptent l'emplacement des caméras en Kabylie? Oui, je suis favorable. Très bonne initiative de la part des comités de village et les services de sécurité de notre pays. انت داين تبغى ما كديني عين بغير هكا وين يسان تكتي ولا على راه الدين ماشي الكذبيك تاع الدين زاد الصح. En même temps, je ferai appel très important et وقاد يبغانا ديك الشمال سي الغربه هسا قاعد تدنيني هسا فوالا هذا نسيت اللي تاقي وقاد يقعد ديك الشمال سي هذا شا سنيني هساك نبال I know you told your friend you're not okay, and tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray as you fade away. As you fade away. Yeah, I'm about to fade away, cause every time I wake up I feel like it's Monday. Something's going wrong with all the chemicals up in my brain. All of a sudden I don't look at anything the same way. Gotta build up of my thoughts sitting in an ashtray. I'm sorry that I'm so inconvenient, okay. Just let me be me and I'll stay out of your way. I can see the way you look at me, I'm such a disgrace. I never really asked to be brought into this place. You wanna love me? Well then baby I have a taste. All the highs and the lows, no you'll never be the same. I don't really wanna hurt you but I can't control the pain. If you're sticking by my side maybe we could be okay. Okay, maybe you could be the change I need today. I promise that I've never felt this way. I really hope that you will choose to stay through all the pain. I know you told your friend you're not okay, and tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray as you fade away.
مثلا كورة الزول د الحماية الزول في لاكون الزول في اللون. Voilà, j'ai quelques sujets vraiment très importants à développer ce soir. دير خاطر ونير الكل سمحتي كان دقيقة ولا شغليف. يما هاي ناس يما ثبرت سمثا وغتدي غندير وقتها. كانت تجراوي سينا قبايلين نزي. وي. ولا توالي غير ذا شو شحال غاشي قلان à l'écran شحال دي تبعا par rapport peut-être par rapport à une سميس le manque de connexion قالوا سي غير تصل connexion اساكي نوزري غير il y a un problème d'habitude ça s'affiche mais داكي ولاش اش هذا ولينا غيتمثل les mensonges, le manque de respect, la ça persiste. 168, merci كلمة. Ça persiste. ماشي في اللي في مدنير كل يعني خلقتني ضربية كان وسند إيوا كاين هذا يدير ندير المونسونج. نكونوا نشكديب هذا ونشكلي خير غاشي ونشكديب. Moi personnellement, je parle avec mon vrai visage et je dis ce que je pense et je m'en fous du reste. Au diable tout le monde. Mais croyez-moi, j'ai compris cette technique. C'est une pratique est différente. C'est le GPK. Tout simplement pour me déstabiliser à faire n'importe quoi. Bon, certes, ils m'ont eu les débuts, hein. Ils m'ont eu. Oh, alors, voilà, رمزك الدقرة كان التستيرير كان. Mais après, alhamdoulilah, j'ai des bons conseillers derrière. Améroche, fais gaffe. C'est une technique. Varnak soufrani l'aqlik bash dinin, hathana réellement Améroche mkigia. Alhamdoulilah, vous n'avez pas réussi avec moi. Thura, urgum, inni, d'khadam les publications. يوم سندير لي خمد في لين بيبليكاسيون هي مثلا زعما كيستعد تيروريست يخمد في لين بيبليكاسيون اتسردي ذنبا هذا راه شطح هكا سون بريفي راه شطحهم بريفي افيك لوي وذميسو يزميرات يدي السنات ناس ماذا ركازي الليل ناس انا كي دني ضكاكي ما فاضي تفكر لي بروف زيضامي اش قاعد ديما كنا نعاود ماكينه ثمطوطي توالي لي بروف كداوي لي بروف ريال ميدين تخدم كيتش Je tiens pas à lui répondre, sincèrement, il faut que je zappe tout ça, les petits oiseaux yagi ou la poubelle. Moi je m'adresse à Farhat Mhenni, il GPK sans plus. Lui il a des adversaires, la Kabylie, et c'est mes adversaires autant que Kabyle. Alors ça sert à quoi de me rabaisser à répondre à des clochards à dessous? La clochardisation, parce que pourquoi? Que ça rire belli de Nitsa. Et que pour me déstabiliser. Alors je m'adresse à toi. Il a dit de sa propre bouche. On est dans une guerre, mais ce n'est plus une guerre avec le Kalash, c'est une guerre médiatique. Alors la meilleure solution, il se dit, il faut je gage de que pour me déstabiliser. باش هذا ولا درقمه غنقرا n'importe quoi لا والله مثل الخميد ce côté là فهمك. Alors le premier sujet voilà qu'en ce moment il y a des arrestations, c'est tout à fait normal, on est un pays خدمت السيرفيس تبون la semaine dernière il l'a dit انك لا ديموكراسي اتسيلي دي ثمورتنا السنة غازكا اتسيلي مي لا ديموكراسي نغامش. Il y a des sympathisants de la démocratie. Il y a des démocrates non pratiquants. 80%. سمحتي اذا الناس اللي مشاو للتيران اتهضر ضاك ديوان لو كان هذا زديني ضد السيادة الحق ديال الحاجه هنا بقى لا خير فلاك يتشكيلف كان هذا ما لك رضا ما خاصني نستعيد. J'accepte les réponses positives, non négatives, je les prends. Parce que je suis un vrai démocrate. Alors,
خدم لي لايف كاين مالا لي تيروريست كي لماك داينا كويت ولم تستحي ما تواليم لي لايف نسن لي مناش بلا رب بردا نخدم هكا بلا رب نخدم هكا القبائل وجد بوندون لو حراك وجد دي حراكوش ماشي دير كازن اكون تحاسبك تقبايليت انا وين شحال تيك الحقرتي شحال تيك لي ونتسا داير سو جور دو لايف بور فو ريفيي مو قلت شكون يتراجعون اقول وي كذاكي ولا شيء ندينا كون نخدم توالي غير اللايف عندها يدقارن لا ميور سوليسيون انا نرفد السلاح تاكيد البوليتيك تاكي لا ميور سوليسيون نخدم انا نرفد السلاح القبائل ولا نشوالها كاع شاوني عمدن يقديني تيدت هكا مش الجزائر لي سيرفيس الجيريان يفلقن التيروريزم تفقني قراد قبردان الساقين يغرديناكي الهضر ندير لي ريزو سوسيو كي نبغى نجعلو لاش واش ندي سلم انا ورنيتني لا كونكلوزيون بينا كي خدمن تسونت تيلمون كدي غيال مي سويون سنت قراتين الرجال لطيف نغاشرات بيارنا ذي كومونسي اش ديال ربا ثاني دوك دراري يرفد السلاح ثاني بداتي من غيوث ذي الدوله الجزائر ذي لارمي الجزائر يخدم التير ما ديك برا دي درك تسير والتي شو خدم غلاش مي افيك لو طون تسونا شو دنان ابري مي ديك شمي يتوطف ذا ميروجيتي زنزن اي لا يا سما كان اي زوجي ثامر هذه سوسنة قراثين الرز وغيو كيلو ثنسن ويجيزنو زونات مثلا نزن وين الزنزاغ ما تسير ونتقرا اولا كي لقات كثر قموشي جاما وندينا ما دير كاز مثلاب خاطر السامر الكاز شي كونفيرمي بور موا ما السامر رخيص يكون شي طاح له كذا ادي وين بروف داكور ادي وين بروف فاميروس بلي الزنزاغ يول نغبي غيون الحبس كونترا سبحان الله الحقيقه اللي نوقف فاش سيغ لي بروف دو موناس دو مور اي سون بريت احد ديبوزي ان بلانتي روح تحاسب tu m'as harcelé tu as mis ma vie en danger et de répondre devant le tribunal ني غاونتي داتي داوض 1000 فوا أربعة كاس نسخنو نتا أربعة كاس نسكرها الحال سو درت نسن تروح كي وانت دينا نتو راه تتفاكا سو درت نسن تروح نسعو الله فيش اس ذي فرنسا هذا عدينا الحبس هذا خلصنا دي زاموند انيماجينابل باسكو جي توت لي بروف كلشي ترادوي اون فرونسي يا با ولاش دينا كلخ وتسمح غير هذه الحقيقه تجا ديما دابا جندار كاس وتجينا لاش مثلا مكونوي مي لا وين كيفنا ربعي قروان الزطلا هذه السقلاف دي فيسبوك هذه جعل ساعد دا ماضون ساعد دا ماضون كذا ميروش كذا مدان يتقدرن مدان يتسمح انا سورتو ما يول ما يوكل السماح مي ربعي ياكي امبوسيبل هذا سنسمحها سي با بوسيبل هكا او سي هذا وثا مي كون ريبوندير كون ريبوندير devant la barre tout simplement هكاكي بيبليك والله راه قاعد يعوزن قاعد يقيمن يدي دي لا سوفرونساكي خاطر كون ماشي غاشي دي ترومونتي المورال ما والي سي كوا لي لايف نون اقلين ديجا كنت ريوسي ميم ديستابيليزي مي لا نورو تفهمي التطا لي ميساج كو جو ريسوا سي ذي العجب لن يركزنا يدقرنا ميروش ما تقول لا شو قال هذا فا لا جو سيركولا جي دي بويرا بارتو دي تقجدا ان بو بارتو ليبرمون كي يقعد نوقع كاع دوك هذا مالك راه خدمها ما تقول ضد الناس تفاضي لنا ولا دي قرفنا تنشلخ ناس لا لونغاج قال لي ماركيستي قال درنا كون هضره راه كون ما نبغى نشلخي ولا نشلخ ولا راك شلخه لمخك وي ستيكتيوين في لي زيدي شو البروجي العالي شو ولا زيدان لا فيولونس كوني ماشي تفلح ثنا تنفلح لي تيروريست اون جينيرال اما الماك اما الفيس اما الجيا سي لا ميم فامي سي لا ميم ايديولوجي اي سي لي ميم بونسي سي لي ميم برينسيپ نكوني نو ثورا اش اخدم من ايكيلو ثناكي امك
جيك تنيض دوكا ثورا غتقار ذاك. لا بروميير دي شوز الحيوان. ان ارتيست سي سيلوي كي غارد sa vraie pensée. الوناش معطوب بلوزيور فوا ماشي تيكت ماشي سناس اديني dans une chanson هكا 6 mois après et un autre album le contraire parce que c'est le miroir de la société que j'ai pas un parti politique, je suis pas structuré dans un mouvement باش هذه الحوغه كي يبغى الموفمون. Je suis un homme libre et démocrate et vive ma liberté de penser. او نسفهمها ام كيلحو السرتيث ام كيلحو الفن. اوكي ميم سي اون ريغارد لا باز t'attaquer Mihid soi-disant j'ai attaqué l'islam. J'ai jamais attaqué l'islam et je le redis, j'attaque l'islam politique, l'islam extrémiste, le Mac extrémiste. Oui, oui, parce que de ma première chanson Adieu l'Algérie, la première chanson qui a vraiment cartonné à l'échelle nationale en 90, ني اساسي المدني بركي كاتهي نعيا ذي الفوربيه كذا لا تكتيك ما تبغي ذاك ورسي خاص بدل فيك لي ما ذي اسم ربي خذي البوليتيك كسا فرقا غير لا ريليجيون اي لا بوليتيك باش نكونوا دمث بوبليي تو لي ماكيست دمن دوك مي زونسيان فيديو اما كاين يوم تيدنيا ديجا زداود رجعلني كذا غير وصنت فاسي غير تفاسي غير كاين مون باسي اي مون باسي جو لاسوم اي جو لاسوم راهي اي وي سي سا لي زوم انا كنت خدم غير اللايف فين دينا واحد السوبريمير جو سوبريم ريان سفغد فطرصاص سي تيرمينو شغل راه مي جو بو مي جوستيفيي زاري هذا شاد قاره ني كبريدي وين جارسي 90 دي سالسا سي لا ميم بيرسون اي سي لا ميم بيرسوناليتي وتفدي غيرها مي كرهها لي زيكستريميست كرهها لي بلادن وي جو سيبورت با لي بلادن كرهها ابو بكر بغدادي لو فونداتور دو داعش كرهها عنتر جوابري كرهها جمال الزيتوني وي كرهها فرحات مهني تو سا سي با ما طاس دو تي وقال يبغال لان ديك السن وقال يستازلني ذا من لان يبغال تفن لا روليف استازلنا انكور اذا من قبايليا اي جو سوي لا فو كومبات خلاص on a décortiqué les choses. Oui, sur les masquenons ils sont tombés. خلاص نزرع لي شو تبغان لا كابيلي زرا شو تبغان الجيري لو بوبل الجيريان زرا شو تبغان ليطا الجيريان زرا شو تبغان لي سيرفيس دو سيكوريتي زران اشو تبغان سي كلير اينيت اون دوا فو كومباتر جوسكو بو الور ما توحبس مساكين ماشي ذا ما راش يكون حبس سي فو بروبو والتر دفير دي مسد لي فيديو نون ماتي لانتي قاعد تفاصيل مالها تسلم ذا شو دنام ما تجعلم او نتعدي كان كا تصاوض ثمورس الكف تصاوض من القبائل الرلا تصاوض من القبائل غلموث تشور من الحباس اتمنى مكانك وثمنى مراكنك جما درس الله responsable du Mac. Vous êtes responsable. Vous êtes responsable. Vous êtes responsable de tout ce qui se passe actuellement en Kabylie. Il n'y a personne d'autre qui est responsable. Voilà. Nirakti Farhas, tu es responsable de tous ces malheurs de la Kabylie. Il te décevres. وليش دين اللعب ترجي ظالمين قريب 5 جوية تفعل لي ديتوني تفاوض la constitution d'un état sans peuple زعما pour les enfoncer تشفغنا زعما pour provoquer l'état algérien سند تسريح على ذنكيني يخمم لا بريسيون على البوفوار والله ما تكزيستي لا فرحات
وحق ربي ما تكزيستي قال له وين تبغيض ليكتا الجزائريه ما تريك الحساب تراجم كامل ما كيداوين وي عرفينا يا راه شوي كونفانكو والله هذاك الشمال حق ربي هذاك الشمال حليه ما الا لعب ديال الشغل كاع هذاك شرب مثلا في كاع تساد لاعب هذاك الشمال دون لو بلو فيت بوسيبل وي مسيو سي كوم سا يا دي ريغل ا ريسبكتي sont dépassés les limites. Il est possible les Dargaza de s'intéresser les militants qui arrêté d'harceler le peuple kabyle, le peuple algérien en général. Il est possible de faire une déclaration de ce genre. Parce que c'est Michigan. Les choses maintenant elles sont claires. C'est toi. Derrière tout ça, c'est toi. C'est toi qui es responsable. Après que tu joues l'homme de paix dans tes vidéos. Mais je te connais. Toi et la paix, c'est le jour et la nuit. Pour ton existence, tu es capable de tout faire. زمرت سنقرض كابيلي باش تيدير كنكيتش. وي يلا يقال لك يسنن يقال يسنن تسرتيت يقال يسنن طون باسي اسمات تجرى ما سمي بدا فرحات البوليتيك دون كال موفمون يقلا هيا جو ديفي سلام تكشم بدا الشطحن بلا ضبالا فرحات مهني لا ديال الباكس اللي بدا البوليتيك وي les années 75, 76, 77, 2080, dès le Pax, la Paxiste. C'est un mouvement, c'est un parti de l'extrême gauche. يحمل les extrêmes. يبدا تدي l'extrême gauche, ثاني فوق تدي l'extrême kabyle. C'est un extrémiste. C'est un extrémiste de naissance. Ni extrémiste. Il peut pas être autre chose. ولا كل التوريزم بوليتكنيك يخدم ديال اليو اف اف اس ديال الام سي بي ديال اليو ار سي دي وين خلاص التوريزم بوليتيك عدد ذا بريد كان مي سي فري كونفيكسيون il est extrémiste dans l'âme يبدا تدير الباكس ثاني فوق تدير الماك بوان لا لين alors c'est pour cette raison il a وندني il est capable وحق ربي سي تماش كيتمثل ما تواليم زعما يهضر pour la paix. Oh, c'est vrai, je suis de la paix. Tu es responsable de tes militants. Tu es responsable. C'est pas nous. C'est pas nous. Nous n'avons rien à voir. Tu es responsable de tes militants. Compris tes ministres, compris tes gardes-corps qui menacent tout le monde. Oh. Le seul président provisoire de France avec des gardes-corps armés. C'est lui. السناتين je les ai vus يا بالونسي ربي وانتو ولا دغا احنا رميه بلا كور دو باري كشتيني نخدم لك كي زعكا كنسنى تسنى لنا كذا زعما تي حراسيني تساوينا كنسبرن بور ديرو علي فازي راه تلعب ملبله انت تلعب ملبله في منوال بركه ثاغاكي شي دي بوين دو بلوز ان بلوس اون دينونسير دي شوز سي سيت acharnement زعما راه شي تبالونسي وين بالونسيغ تبري ما سمور دي بويا لا بروف alors ça a dire une vitesse supérieure à présent. Je tiens à vous faire passer un message, mes chers frères et sœurs kabyles. يتسيدير دي فرنسا دي كندا لا ويفو يلحق un moment أقعد الماك mais هذا شو هذه اللي est vraiment dans sa conscience بلا الخداع كالخداع والسيغارة يلحق أقعد الماك يجبد إيمانيس يزرب لي الموفمون هاكي الموفمون الخسارة غير كابيلي يقعد ديك الشمار تمرجم بورت كارون كشمد هذيك كي دياوين ديال لايروبور فهمتوها هكا ما تفنك دقيقة أثان تقبلي تدوري ولا رقاز كشمد رواح mais tu dois faire des déclarations. Il faut abattre le Mac. Il faut abattre le Mac. ماشي تاخر ضد انه كاينو لا افوس انك افزي مسي تمس واثي ديك السن حال فوسي كاع مذني ورغو لا تحمر ضد مثلا كي القبايل لقات الدنيا
بغيضار هذا زلني ذا من دير كابيلين إلا قاسي الدنيا تحمل لابي دي ثمورت القبائل إلا قاسي الدنيا تحمل تمورت القبائل تزوجك إلا قاسي الدنيا تحمل تمورت القبائل يفا فيفرو نارموني افيك دوط ريجيون دالجيري إلا قاسي الدنيا تحمل الجيري امازيغ إلا قاسي الدنيا فوالا يا بالماك فرحات مني بوا انا رين ابري مود من نطفن كذاكين بوين كان حبس كيف كنا قرو خضان سوني با فري سوني با فري لا الداعيه ثري يخدم باش هادي يسكشم لا اني قبايليين اذكر هنا اذكر انت مورتنسن ماشي البوفوار اذكر الدوله خاطر يفر لا لا سيباراسيون تاع لو بوفوار الدوله بذكر الدوله ذكر انت مورتنسن هذا اثني تبوسات تروحون حراقات تمتات ندير البحر كو دو لا ان اللي دا قبايلي ثبات كشمض على الماك باسكو ثبات الحرارات القبايليه تجعل دينا راه تدفض اون فين دو كونت سي با الكا تفقد باللي الموفمون يبغى الخساره قبايليين تبغي هذاك الشمض مرحبا يسكاكما كاين السفوغ ثني تسي الحبس وثنتاوي غير على الحبس وي نجو كان والله ساعي وصل الفيديو ذاكي ونقرا غير سميس موتي دو في طونسي جامي باكو تتفغالا دينا غير سميس بوريا ما فيها تدبر هذا تيتسادير و تيتبريباري على هذا يسمحن جاو كان زاهر يلحقد ل 14 جويي خاطر نيتنا ثنتو راه خدمنا كلي بروباغوند باش تشوف القبائل ها هي القبائل اما كاين تعرف هاي شون جي في دي ديكلاراسيون لو 20 افريل تقيم ذكوخان قيمة ذكوخان فكن ثف كتاش انكورين بون كلاك حاضر 14 جويي وين دابور 14 جويي كون دير كازنيت لما اصحاب الماك il vous appartient pas il appartient au mouvement citoyen لا راش وقاعد يموتن والموتن لا لا بلاتفورم دي الكسار يبارل با دو لا كابيلي يبارل دو l'Algérie entière وي مسيو ساقي بلاد بريكا ما يفقد فغند اكو لي ديليغي دو لاراج فغند بور روندر اوماج سي لور دروا ميكشينو كي دي برم دحدي تقسيت تا با لو دروا دو ريكوبيري لا ميموار دو نو جون تا با لو دروا تا اوكان دروا سوغ الوغ tu te la fermes قالك تا لا بروباغوند ديك قالك ميم تروح درك كندا مازال غير مدينه مازال كان الخرايف هذينا تخرفضها في مالك وثا ففاح هو الوغ اسيني وفي هاد لا فيديو ان شاء الله كان تلحو اسيني غي زاهر بينا جاود يقماس سندي الحبس السلام على الدفاع والسناقي السلام على الدفاع ذمي سبلت ماس الفرحة مهني ماشي ذا براني مي واقي الى لو سون دو سون غران بير زاهر اقعد وثمثني سيزون لو سون دو لور غران بير لو بير فرحة مهني ينونا في الجزائر والسناقي كون تاكي كانوا تر بارونتيز هي الشميت يا الخاسه خاصه كل هذه الغرايد ولا تشاكس ولا لو كان هذا بنزديرها اسمي دينا فافاس دا حركه ريبونديغاس لا ستابال دروا دو الدير كوم جيم با كونتريت مون بير دو حركي جاكسبتري با le père de Farhat soit traité d'un حركي باسكو كشاغني فيك ماشي رخيص نكون وين الا واش ريبونديري بنزديره والزمير مالا même sur le projet même sur l'accusation de l'ون سمعتو الا واش ريبوندي نديكون هي طحاحنا هي لا ديرنيير راسوموند هي نسلي زاهر un petit passage. Mes chers sœurs et frères, bonsoir. Je vous fais cette petite vidéo pour vous parler de la plus grosse arnaque et escroquerie du MAC sur le dos des Kabyles. De récupérer le 14 juin et de faire de cette date un point de rupture, de division, de haine et d'exclusion. Le 14 juin 2001, nous avons marché dans le cadre d'une Algérie unie et indivisible. Tout d'abord
Bravo. mais non pas pour libérer la Kabylie. Je défie quiconque de prouver le contraire. Et ceux qui sont tombés pendant ces événements-là, et à leur âme, ils étaient fiers d'être algériens. Et ils sont morts algériens. Ils sont morts pour une Algérie meilleure. Comment aujourd'hui piétiner sur leur mémoire et détourner leur combat? Ils ont fait l'histoire, mais pas le vôtre. La machine machiavélique a déjà frappé en Libye, mais le MAC ne sera jamais la porte d'entrée en Algérie. Parce que l'écrasante majorité des Kabyles sont contre ce projet, contre ce mouvement. Cette minorité qui veut imposer un diktat en Kabylie. Je lance un appel aux jeunes Kabyles, victimes de cette secte. Ce n'est jamais trop tard de se réconcilier avec sa patrie, avec notre pays. Je lance un appel aussi aux jeunes de la diaspora kabyle, à la diaspora kabyle, de ne pas y aller au rassemblement du MAC, de ne pas tomber dans le piège. Le JPK, c'est un jeu de Monopoly, avec des faux passeports, des faux billets, des fausses cartes d'identité. Où va-t-on? Réveillez-vous. La dignité kabyle, ce n'est pas le fait d'appartenir au MAC, mais d'être fier d'être kabyle algérien. Parce qu'à chaque moment crucial de l'histoire de notre pays, la Kabylie a démontré son attachement, son amour. ميرسي زهيرة كما ثاني ميرسيك واقي ذا مغناس حملت مورتيس واقي ذميس بولت مسن فرحة مهني يما سجي قرطة ثاندي الحبس السلام على 5 جوية قد يفا فوالا واقي ذا رقز من الصح واقي سعاني ذا من نجدد صندق ذا من سعاني ذا من نجدد وجمالا هذه لين داين نظن سون با دي تخيتر أزهرة كما تسمح سيساض إلي ونداقيس إزميس مهني أسيرم يخمك دين كومونتير إرقمي كيد أكتشقع على كابتور ديكرون قيسمي سيك لو كونتاغينس فوالا تنكت با داك تنشقع جوست أبري لو لايف زرا ما يتمثل le 14 juin, le seul mouvement qui a tous les droits à des fois pour rendre hommage, c'est le mouvement citoyen l'Arrache. يزمر حدث نيكس هذا انت شميلت ماذا لا ريكوبيراسيون بوليتيك هذا لافن سي لا ميموار اللي جوني قموثن مساكي تروحن ذا اسفل يكفاو غاروم سي الجهاني يكفاو غاروم سي تيرميني يا فرحات الور السلامة فيك انت كذا تسفرحم ثمورت القبائل ولا شوا ديفغن ماذا الحركة هذه هنا كنا فرنسا نون كندا رحنا شطحنا في مانسنا داوين تقرا فينا الروج دينين فيف لا كابيني انديبوندونت هذا نكس ندي 10 يدسن فاكنا داكشي من ساخام كشمنا ساخام واحد كمل ندير البار كوم دابيتود لا كلوشارديزاسيون بوليتيك كني لا تسمع فهمك فوالا وي شوف غير كاين le plus important, le sujet le plus important de Bossagui, c'est bien ça. Win, il s'tarfel. On est régulier, rien qui est trop tard. Niraoun, je me porte garant. Win, il va aller contacter, je suis là. Nek souffre de thmathni wsi الحبس, souffre de thmathni wsi طلاب, ou تنشجع غير على الحبس. Je suis là. Si je suis sur le terrain, c'est pas pour rien. C'est pour vous aider à c'est la secte de Farhat Mehni et sa clique. Il remet la constitution à la dernière minute pour enfoncer les détenus. Ouais, l'État se libérera. Mais je pense que la justice algérienne, elle est
Ils ont compris, tout le monde a compris son jeu. La preuve, il reste presque plus rien. Même ديال الغربة العشي. العشي جبدني ما نسال العشي زرن. ذا شو تورم. ومذناقين. ذا شو كبغاو مذناقين. Tout ce qu'il est en train de faire, c'est pour son existence. Mais comme je l'ai dit il y a 2 ans en arrière, tu ne vas pas sortir par la grande porte, tu vas sortir par la fenêtre. هيا ثمثني وثي ستمثني وهي قبيلي نتي قبيليين وين يبغى نديك الشم مع كذا وندني إلا قد يفقني مانيش ذا قبيلي ذا مزيغ ذا جزائري je suis là à le défendre jusqu'au bout. Je suis là à le défendre par la même porte qui dit que je m'amuse. Voilà. إني تسدحر كي كون ويزنو مكثار دي سنت مساعد قربي تروح D'accord, on dit ça, on s'adapte. Quand je suis fatigué, après samedi, ça Allah me dit pour décortiquer complètement l'intervention de Axel Blabassi, le porte-parole de Farhad Mani, dans une chaîne marocaine. La honte, la honte. Et c'est ça de dire que c'est قبيلي. Je vais te dire non, أي ثمات. d'accord, c'est ربي. أوني قرب وعمام ذا قبيلي. والله عرفتك قاعدة وتتسعدي فوز مربيك واش تزرب سي une coquille vide il reste plus rien dans ce mouvement اسال تدي العنين كي كتعطي كاش السلاح نسلت بوعمامة ذا قبيلي ولهذا ذهبوا وجاءوا بمثال الحاج المعروف الذي أعطوه قيادة هذه الحركة كي يقولوا أنها حركة تشمل كل شعوب الجزائر. هي حركة الملك. لمقاومة الجيش الفرنسي. ممكن. لما وجدوا أنفسهم معظمهم قبائليون فاختاروا أن يأتوا بقيادي ليس قبائلي كي تعطى لها صبغة. ولهذا ذهبوا وجاءوا بمثال الحاج المعروف الذي أعطوه قيادة هذه الحركة كي يقولوا أنها حركة تشمل كل شعوب الجزائر. هي حركة الملك. لمقاومة الجيش الفرنسي. ممكن. لما وجدوا أنفسهم معظمهم قبائليون فاختاروا أن يأتوا بقيادي ليس قبائلي كي تعطى لها صبغة وطنية يعني وطنية جزائرية لكل شعوب الجزائر كي تكون هناك ثورة كي يتصدوا للاستعمار الفرنسي. فتم لا ذا يهدر مسالي حاجه كل فيديو ديك الزما سمشافين سمحتي كان عندها غادي يهضر في بوعمامه ونقار بوعمامه ذا قبايلي قال عمي هاد تواليم يرقزنا في فغوا يا سما كان وقيل ذاكي ثورة الشقة حداد وبوعمامه هي ثاني ثورات ليست جزائرية. لنقول الحقيقة لا نكذب على أنفسنا هي ثورات قبائلية. Cheikh Mohammed Ben Arabi, connu sous le nom de Bouamama, est né en 1833 dans l'actuelle ville d'Al-Bayt. Son père, Cheikh Arabi Ben Harma, pratiquait le commerce des burnous et des bijoux. Il est issu de la famille des Oulad Siditaj. Cheikh Bouamama était d'abord une personne armée d'une large culture que les savants de l'université du Caire lui avaient inculquée. Il apprit alors le Coran, la littérature et la langue arabe. Il fonda sa zawiya dans le but d'unifier les différents courants de confrérie. Ainsi, il avait réussi à mettre fin aux divergences tribales de son époque. En outre, il constitua sa base militaire dans sa région natale, Morad Thtania, ex-Gériville.
En bon meneur d'hommes, il dirigea la résistance contre l'occupant à l'ouest de l'Algérie de 1881 à 1908. Il avait commandé 34 batailles, dont 22 des plus farouches. La bataille de Chilala, à 80 km de Ain Defla, fut la plus meurtrière. Des bataillons entiers dirigés par le général Ditry subirent d'importantes pertes. Ainsi, Cheikh Bouamama resta un grand révolutionnaire, résistant à toutes les pressions militaires et politiques, et ce, jusqu'à sa mort le 17 octobre 1908 à Ain Sidi Mlouk, près d'Oujda. احفظها اكشن احفظت ما يحفظ هات انتو l'histoire Bouamama. Mes erreurs, c'est des erreurs mais impardonnables. Parce que c'est pas un simple militant يتيدينان. فهمت شوف هاو ندير طال ما كون un simple militant يتيدينان والله ما فكاش l'importance تاع Il compare Cheikh Haddad Bouamama, القضايا, mais c'est pas possible. C'est pas possible. Oh, un enfant dit carnet d'Ali, c'est le jour et la nuit. C'est incomparable. نتذاك يقار بوعمامة ذا قبيل من تغوانا من تورع ولاد بوعمامة ذا ثرن ذا قبيلي يا سمكات روح ذا قبيلي تروح هاي ماشي طاح بوامان. Alors ثورة الدرني سوجي فاش غادي نهضر تنتظر toute une polémique اللي ما كاينش ترقيقي غير تزير فلاش نتشوات مليح تسمى كان. الوغ جري غير ثورة moi je dis pas de mensonge. تقرا راسي اوفيسيال وتقرا راسي une rumeur mais c'est une rumeur pour le moment. Et soi-disant les services de sécurité algériens, l'État algérien, ils vont mettre des caméras un peu partout pour surveiller la Kabylie ou les Chouaris Saraghan. C'est une bonne chose, avec les comités de village de la Kabylie. Est-ce que c'est une bonne chose? Pour moi, je suis favorable. Oui, c'est une bonne chose. Mais, وهم ثورة صحاب الماكا كاع راه تنتشاف مستفان شتاقو بغينا راه لي كاميرا. وقادو نبغى راه لي كاميرا, c'est ce que je comprends, c'est mon point de vue. C'est mon avis personnel. Les gars, ils veulent nous غسرانا سكواسا. Ce qui fait, c'est prévu هذا غسرانا encore سكواسا. Ah oui, les choses sont claires. Mais il a qu'une idée. Les tailles سرغان. Les tailles غن القضايا. Pourquoi qu'il va proposer des caméras? وقت قد انتمس. على وين يسأل هذه مقابضيس. Pourquoi s'opposer à ce projet d'avoir des caméras un peu partout en Kabylie? Pourquoi? Là, on a posé une autre question. C'est même Paris, j'ai vécu longtemps et je suis encore. Entre la rue, on blindé les caméras. Est-ce que le peuple français fait des ناس interdit que des caméras guinouan? Il y a des lave mzama. C'est vraiment le développement, c'est vraiment... Quand on vraiment dans les années 60. Moi, les caméras ne me dérangent pas du moment que je sais que je suis propre. Au contraire, sécuriser une région, il n'y a rien de mieux. غضبا معنا ساود مزيد كنا تشتروا من كره لي ستوس انترناسيونال الصرغنان أتذكر مذو الشنا تشترو مذو مكساه. هاوي كيني pour moi clair et net celui qui s'oppose aux caméras اللي تمرت القضايا pour protéger nos frères et sœurs يخمننا غدمالنا غثمثنا سي كذا انتي تخمن لاني ديرنيير وليش كذين الشك tu es contre ce qui est fait زي واش تخدم لاني ديرنيير تبغي تستعوض سكواسا لا. Je me demande d'avoir une autre solution. Tous les pays du monde, aucun pays au monde, aujourd'hui qui n'est pas géré par des caméras. Ya Rab. Oh, لازم نكون إذا قدود ولازم نكون يتسمرت. أتين داقي ذي ألجي. عند الزغان كني تبلندي ذي كاميرا. أوي فرحة بين أنت لي كاميرا.
شقرور شو ذكرتي يقول له انت تديش لي كاميرا كيف الصناعي ماني ودي الخاين الصناعي ماني بهذا خدمة على حاجة سي تو سي كليرينات ا بلس ان ايتيغال دو هي كانت الزير فلا وانت سوا انا راون لاني قاذون كان روضان les caméras dans des villages et dans des grandes villes, il n'y a pas de caméras dans les villages. Pourquoi il n'y a pas de caméras dans des villages à Winnas? Pourquoi? Pour quelle raison? Et les villages, il y a plus de caméras. Ce qui fait, nous l'année dernière, 300 personnes مساكيتي قرغان وروكلا لنا اشحال يخمن اشحال ذي المال اشحال يغرسيون يعجبك الحالة كان الساقون سايرة aucune preuve. Tout le monde accuse tout le monde. كيف تبغى ذاك et هي لا عندها كون الراي. Oui, favorable pour les caméras et j'en suis sûr toute la Kabylie va être favorable. ما تكون وين عتزرى ماذا شوك. سينما وين شكون بيان سور ديني منو وكاميرا تساعد ديمي منوان هاوي ولا شو كني زران ابرا دينيم ها هو دو البوفوار هو ذا ميروش زرا اش كواسا كيما لا كان لنا دينيم ذا ميروش قليل داكي ليا vous êtes capable ناس vous êtes capable تديني ما سورتو مدي ثمور سيد لي عثوره بيان سور ولا شي ندني ما ولا كمل سيد كنتك اذا كذا هذه يقفلوا دوسينو فيف لا كاميرا هاي لا لي كاميرا ديالين بارتو يا لا سيكوريتي اون كابيلي فول دير ذوي غاز تشوف نخبز هكا كي سوبوز ا سو بروجي جو سوي فافورابل ا سو بروجي اي جون سوي سور 99% القبايلي حقانيين داكين يحمل انتو دارت يكرهن البطل اي سون دو مون افي سون دو مون افي باسكو تي تصادق شحال سنه قاعد انا نروح نتقشيشي مالنا لي كاميرا تزمر تشوف بريد ميتعدى تزمر انواخا من داك الشام ايا pourquoi vous êtes contre ça pourquoi de quoi ça vous dérange ايا ارجاز ديوني دي ريبوندي pourquoi ça vous dérange les caméras هاي كي تخدمها وندايم اللي دي فيه والزمير مالها بوفي با فير فاس ان جيون هكيلا هيا اني تاخد كثار دان ارغيمون كي تيان دوبو رين تاخد pourquoi vous êtes contre moi je suis pour وذ الحوض لا كابيلي ليبرمون اسكا باك دي شو ما كيستايا غريسيش المسدي لا كابيلا تطفى لا كاميرا ça va être bénéfique pour moi du moment que vous m'avez menacé de mort. Alors je suis favorable كي نتفقوا كي نتغمر راه كان وي مثال مرتاحه كيما ميرسي وي ارنوس لي ميساج هكا كاع قيمن ارنوس داك وكن ماثل ما وقال يحمل انتيدت وي لي ترافيك بيان سور يا بوكو ترافيك يا بوكو ترافيك في ثمورة القبايل وي يا بوكو ترافيك وي فيف لي كاميرا وي كملت والله صدقي معاك يوم 2-3 مينوت الي فازي انظر ماذا وال سنه عندنا هذا والنا نكون اوني رياليست اوني تري جوست وي برافو نايمه برافو تنمر ثنون انكور وي بور لي كاميرا اون كابيلي عرفتنا تسجيل في نيت نردايو وقال ما توافض الله ويرنس خاطر لا كاميرا tu peux pas mentir تفكيت شركات هادي كانت تحاسب في مانيك تخلصوا لا ديسيون اك نتلاق ارنو تدري كومونتير مام ابري ما يغسل لايف فلاوني تشكيلا وي ياسين تنمرتي كاكما وي كولي وي بور لي كاميرا كبير ها باسكو نكوني نبغى الحق انا وندي الحق اللي يخلص الحقيقه نغامي on veut la transparence voilà oui pour la surveillance vidéo merci Agma c'est une merci voilà les hommes et les femmes
qui sont réalistes. Voilà. هكاكي تقبيليت هكاكي هاتشا ما بحري ثورت زرع ثلام ها هو ولا كوغ اللي بغا راه ولا غادي الخدمه خدمها. برافو. وي مربوكا ملكة, merci, j'espère que tu vas bien aussi. Bien sûr, Ultima. On est pour les caméras. C'est هكاكي إما سيروح يون ميسن غاس تروحي ليش هذه تحذيقة مسكينة تشرنو كتوخام ارثي ديالي إما نات لي كاميرا كوم كاني تحذيقة راه كني au bout d'un quart d'heure 20 minutes on sait où est l'enfant on le récupère في دناويمة ولا نساء فرحان ها trafic de drogue et tout ce qui s'ensuit. أين pourquoi vous êtes contre ما دير كاز دي تلام répondez. يا راه كون زعما تعيشين بدي تمورا dans des pays développés civilisés chaque seconde. دي فرنسا ميم البونديتيزم محقن تسلي كاميرا. هذا حد يخدم من براكاج هذيك شمسه قام هذه تصاتي داونا ترفدن روح كان مر روح كان انا ينقص البونديتيزم سكوا سميت انه الفانت لا تكنولوجيا كي دو كاميرا ينقص البونديتيزم en France dans tous les pays du monde ماشي كان دي فرنسا اما كي لي بي ديفلوبي اما دي كاميرا انه كان الدين تولنا هذه ثمورتنا انا باش طاحتو درت لهنا لا ترونكيليتي non pour les caméras. Quel monde extrémiste. يا والله نعاون الزير في لون تمثالت كما ومرار نايت زيار مليح هي تولي ما عندك كنت سيو التغيولي ثاقين وين مساسي فين غالا لي قدور ازول اجمل ازول الارتيست فيف تو اوسي فيف نكوني لي زوبيتوا ولتما اللان ماشي مزيك مي بتيتا بتي كاهنه ماشي كيون باش زمرده تبنو ضخام وزمرده تشاوض مما دي ساوض عامين ديال امريس هذا شفت كذا كارطبل سي روح تغلط يفو دو طون يفو با اوبليي نعاش 30 سنه 10 سنين التيروريزم 20 سنه البوتفليقه سي لا نيغليجونس توتال alors aujourd'hui il faut du temps pour mieux faire les choses. Mais il faut avoir la volonté de dire que j'aime mon pays et je veux faire des sacrifices pour. Voilà déjà le premier point important. Voilà. Oui, Nadia Bato, merci. Merci. Bien sûr. C'est pour notre sécurité. C'est tout à fait normal. La sécurité de nos enfants et أتزر مساس قوسا كيما لا تلي كاميرا ما تكرثمست هات وادي علاش يا راه خاص بالك وجد انت راه لي كاميرا زرا من الوايد يفغى انك تفندق في الغابه تروح ولاش لي باربيكيوني مزيك ولا شي تحضر التسمنطار ديال الغابه كان كي سوريان فير ارواح سي ستريكت با برافو سا سي دي بون ديسيزيون يا با دي نيغليجونس ماشي اللي مشى شي قموثن تروحين قغلين ذاكي اللي طالو كانوا تخدم هذاك كي عاد بالك الظهور في الناس كي جو بور دو ريان مي لا سي دي بون ديسيزيون رحت راه تدور تقول لي بديو كي دير غابه كذا تخمض كنت تبغي الدخان تقراطين السو السكر ذكار نو تا با الدرو chez toi tu veux boire chez toi tu laisses la tranquillité des autres oui c'est comme ça. C'est la règle du jeu. عند ثمورتي فراني طبل دقوامان جامع في منيس. فوالا. ثمر ثنوان إذا مقاز كملت ذي لي كومونتير فيف لي كاميرا جاو لهنا ثلويث. أرا سنسرت.